اي ثماثي سماثين وقال لي توالين. السلام عليكم ورحمه الله. الزلف الاول مرحبا سي سوان ارثزرارت المغربيه ثديانت بوساكين غاد نوغال فاش يضرون قلنا نسرثيث نتمرث للزاير خاصه كان هاد النهضره في يوث تديان تقدر راني ظلي وكذا ماس رشيد نكاز لا فيديو كين يتوقفوا هو الفلاس ديال لي ريزو سوسيو هاد نوال هاد نوالي ذا شو يعني قلان دي تديان تاكي يعني التصيد قارن باللي ثاكر يا كين الا استخدمنا القوه نع العنف مقال ويكالي قلان يعني قال اذافو انت مورث الجزائر خاصه اني يعني عنان العهده الخامسه نهار سانكيام موندا ادنو غالو قد يمكن لنا ادن سياد نفهم ذا شيء ضرون لي ثمورث الجزائر من قبل ادن فذو فذو ثنا غنروح كان ادن سل التقرير نصير مزاوي وادنو غالو اذافو ان سباتلي ذاك ولا نسرثيا ويزمير راه غادي يقنع امذانا نسويا اغرى لي سكسي سوا سود بوزياك وذدرع إيمي سومسلي وريسعي لا غيصغ ولا الشرعية إيسري قفل أتهيدو السفوجا ذوين يرانثيليا كيفاش دو بلو مودرن ياك حنا حزب الحزب الأول في البلاد حنا أرقاس عندنا دراهم معناتهم من جيبنا ناشط إلى حصلت تكلموا معنا عندكم الرقم تاعي كامل عاود نقوله لكم 0770 عقلوا عليه راكم تعيطوا لي لين ولا اخر دار كان ولا ما كاين بعض الاحيان 11 تاع الليل واحد قلت له دينا على الشيطان قريت وحشتك والله العظيم والله منا من البويره 0770 سهل 160 160 أين دي ضراني وزمول ونضح غفي زرفان بومدان دي ثمورت الناغ علي يحيى عبد النور السفغ الدولة ثم صفات ليدك خميس سدرع ذي الفطل أم قران ما إلا غض رشيد نكاس وثن يغلن تغليس ذي البليد غرف ذنت زيت نلعما يرن تغار طنوبيل ذي قزال قيلي أيا جيغ على حساب نتصور ألي دورون ذي لي غيزو سوسيو تسيد ولان أطس جمدانن لنوي ذي دينان ذاك نتصور جيغي لذك سنت الشك وياض ولان ذاكين تصورا كي صحانت وفقننت ذاكين هذا فو غادر غال يبوض غريون الحد وريسعين اي وماري حزف يعذا ونتو ذار ثلاث سرواثن اكليس يهوى وري اللي ونارثني حسفن لا غيم ذانا يغراني فهمني صحيثني دل منطاق ولا اي شذارن يسماني منسن المعارضة يقمان تفغن ذي ثسوس منسن إيوكن أسدو كلن يغلني زيرين مرة في غرنسن يوث إذ لوان أتقلف ذلوان أذن جرن إيواغزني ونديو جوان طلام إثمورث أذفغنك نقارنة زيه توفغي فريق أوردن تجم ضيق لمعنى غايا جيغ ماشي ذيني سهلن نثني غحصان غفايا جيغ على السرواثن قارن مازال على تورارن وحد سن ذقوان نارس وجذن إي ثاليث ثيس خمسة عطاسي قولان ذاك الجزائر يتصوت فنضر هنا سي 62 ارسا ذا لا مافيا غي تحكمن على السكريري فندك سرنون سمال تصاز سفران تنتسلوايت نزوج 2019 سمالي تزيد يغ الحارس ذا المنكار مرحبا سي سون في كلتا النظام نشكر نصير مزاوي في التقرير كي يتسلم يتولام سلفرحه مقران يقول لك انا غلاكي ماس حسن حرش ذا مسناو ديت دكتور اون سيونس ايكونوميك قداش هذه السلفيت ماس حسن حرش السلام عليكم مازال في الله ازل ذا مقران نصر ثاني ميرثي مي دار دار ذاكيا ازول لك وذا غدي توالين ازول عبد الوهاب راه مسلاين السينيور ثاني ميرث تجمل تا مقران تي نصير مزاوي غدي خدمن الدوكيومونتير هاكي يعطيك الصحة أمس حسن حرار نروح رقمتنا عبد الوهاب زعتري يقول لك أن غسيل الجزائر ذا مسلاف ذي سداويت بروفيسور انيفرسيتي دو كونستانتين سي عبد الوهاب زعتري السلام عليكم الزول في الله وعليكم السلام الزول في الله والتحية لك لضيفك الكريم وللمشاهدين الكرام يعطيك الصحة سي عبد الوهاب اللي لك نغضغ مس فيصل مطاوي ذا نغمس في التي سا تو سور لالجيري سي الجزائر ونتمنى ان شاء الله هذه اللي كيدنا مس رشيد نكاز ذي مدبر نوكابر مقارن لو ام جي سي نغ لو موفمون بور لا جونيس اي لو شونجمون
مس حسن حيرش هذا بدون كذا كذا ولت بوسجين مولا شو غيلف سليض يعني إن تقرير يخدم ولت مثلا غنا سيرة مزاوي إن ولا ذي ثاجر يجين أم يخس خدم يعني إن العنف مجال وجاذ يعني قدشن من زمان دينين مجال أذاب وجاذ قدشن ذا سرثيت وجاذ قدشن ذا جنر إزرفان بومذان خشيني أم يخرس سواليض الحالة يجين إن بولار غورس ذي ثمرت الجزائر. أنا صار كم كيت سواليض ما تشيد الحالة غور نبض الحالة تكملن سي 62 رساقين لفغضاقين مقال إمذانا مقال وقاذ يخدم أنت سرثيثنا وقاذ يسحارة في زرفانة كا مع عبد النور علي حيا سرع تجميل ثم قرانت عبد النور علي حيا المرض لبغي الساقين ثمورثيس أتوثك نارز داوين بخي نوبل دو لابي أخطر أنت إي وث في زرفان إمذانا أما ذو قد يلان دي الحكومة أما ذو قد يلان دي برا أما ذو إسلاميست أما ذو بيربيريزون أما وليش يعني وين وفور يسحفف راران ستيماديس يعني سيتي ان فري ديفونسور دي دروا دروا سيتي ان فري ديفونسور لمرد الفغينا ساكي يونا منسا ما هم قلو قد دي بوين لو بخي نوبل دو لابي يغلي فيثن مليح مليح أمشي في كان إذ مارنيس يقبلوا الزال يكشمع الحبوس يتوحقار يتران تذي قديس نسا قد في دنس مكتين ذا مجاه ذا مقران نوغ يوكن الجزائر تستقل نوغ باش يكون الجزائر أتلو اليوم النور بشكل إيجابيا هذه لين بخير هذه لين قبريد إزرفان ماشى السجين أثنا نوالا البطل البطل من القرآن رجل لق نكون سيجيريا لق أدنكر لق يلي ونن دميلا إنه مجزمر خاصة كذا ذوال يلق ندوي ذس لق هذا سنر تجملت تجملت ثم قرانت الدافع النور بس كه ستان غران تام سرتو يعني مخيد النهض قريبة ذي عوض مئة سنة الله يبارك 97 سنة ذي العمريس ذي وني قلنا ذا نغلاف يعني خاصة كان هضرت في الناس يعني مسعلي عبد النور يعني يحيى عبد النور هضرت في الناس ولكن ادنيني امشي الدنيا دزم ولم قران سي ان غران سيمبول دو لا لوت يعني اين عنان ازرفان بومذان في ثمرت الجزائر وما رفيق رفيق طاس انا صار ما كنا رفان يوك عماسن يسنن الدار النور الرند باللي تمثال تاكي ما تشي ذي الحكم ذي ماس سنا غيانا فوا اي نظران الدار النور تمثلت يعني الحكم من تمرتنا الجزائر يبغانا ديسك سنا خام خاطر سوفون ديال القانون كنو كادي زدغنا اخام شحال من سنه اياكين زمرن اثاغن سي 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 الوقت اللي نشاد لي رساكين ميد دافض النور وغيناس دونك ما كان دافض النور مقر ديال العمار ماشي مقر الشانيس مقر الخدمينس مقر تجميل تقلق هذا سنر ميد اراد وغرس استقسين اناصر تيت باللي سي 62 رساكين البغض الساكين مقال مقال جدود يتكمل ما شانش بيض ربي سمانه ثاكين وسنه يتباند اكثر الغيظه كيرنا الغيظه كيرنا مليح هذا كذا سقسي يعني اي غرا عبد الحسن يعني اي غرا من خلال التواليض التصوير كذا اللي قارن باللي الحاله وقيت وشد اي يعني ان نسرثي في ذي ثمورتنا الذي كذا يهدرن يعني سي الجهه النظام يتمنن باللي الجزائر تبض يعني ان خيرا من زمان الدينيين الافغينس ان خيرا الديفلوبمون ذي ثمورلي انسن الا وكذا دي قارن باللي الجزائر ثغر مليح اردفير وكذا دي قارن باللي ثبوض تخدم خيرا يعني الافريد ايكلهان ارد قارن باللي ماس عبد العزيز بوتفليقه يلاق اذي كمل وكي اغدير تمثال مقارن لو سانكيام موندا وكذا يبغان اذي وكلن بوتفليقه تيس خمسه اذي وكذا يبغان ثمورث تكمله هدو خاطر ميدا مقرض شويه ضران سي
سي تاوتان ارساكي سوق اسمي قطف لحكم عبد العزيز بوتفليقه يعني ماشي انت كانت تخدمان ذو قال الا يدس ما كان نقارن كونست فرانسيس ذا السيستم الا الا يدس كي نا با شونجي سي سي بوم ديال ارساكي سي توجور لو ميم سيستم اتسمو قرض تازمرت لا سونتي تغلي اتسمو قرض لاكول تغلي اتسمو قرض تادمسا ليكونومي تغلي اتسمو قرض امكن تمورثن الجزائر غير ثموره تغلي اتسمو قرض اسميس ثفلاح تغلي اتسمو قرض الخدمه تاس الخدمه قال مزيان تغلي اشو يبد ندي تمورثن وصاب يبد يبد الخداع يبد الكذب يبد يبد ثكورضا يبد الباطل يبد البغض حاشا اين فريكن يقبد الناس سي 20 سنه ارداكي يقبد يقبد دي ثمورثنا الساقي ثمورثنا تسوحق روث زميراري مانيس التلميذ عن مقل اسميس يسلن اذا دي تسن هير ثمورثنا اوك السعوديه مثلا ايفان باللي تسوحق ثمورثنا الساقي ملالن ديت جماعه النيوم يقارن لا ليغا عرب حشمن الجزائر حقرن الجزائر السفرنسيد رانت ديك ديس اشور تبض سانشتين اتي صوضن ذي الحكم النا 20 سنه غاياكي سيما تسوغ الارض فير ديال امضيق ديال حريش اناصر ثمور في النغ غارد فيلا اي ثغال انت وقد يبغان اذو كل داغن ديك التيس خمسة بوتفليقة هذا وقاد يتنادين كان في النفاع نسن تنادين مشارف قيمة كي ثسواث ثفد في الباطل إيوا كنين هذا كمالا اسميس ثكوردا نسن لكذب نسن ثيكلي نسن إيوا كنا يعني كنا ديبان حر تساونت ماذا يدود هذا يقال ذيك ذي سمي ظلام مساجي أما زكا نعم نعم مس حسن حرش الدوغ على غرغورك سي عبد الوهاب زعتري مرحبا بك سي عبد الوهاب مره اخرى كاسكو فو بونسي يعني كون فو افي فيو لي زيماج لا فيديو دو رشيد نكاز يعني كا ايتي اونلفي كيل اي فوتر بونسي بارابور ا سات اكت والله سي تريست سي انكسبتابل يعني en fait, dans le fond, ça ne nous étonne pas, yani, parce que le système aidant, on le connaît, il a pris l'Algérie en otage en 1962, si ce n'est pas un peu avant. Mdek Lourdes, il a déjà déclaré sa relation avec les citoyens, il ne le cache pas. Les citoyens sont pour lui des numéros, des chiffres pour faire un pays, mais sinon aucun respect, aucun sens de la citoyenneté, c'est un groupe qui s'est accaparé le pouvoir par la force, par la violence, et il arrive à se perpétuer, à se maintenir, où la logique, c'est où elle est claire. Pour pouvoir se maintenir, il faut casser toute forme de protestation, toute forme de dérangement, en fait. C'est-à-dire, donc, ce qui est arrivé, c'est une caisse, c'est vraiment triste, c'est inacceptable dans une Algérie indépendante, après 50 ou 60 ans, parce qu'il dénonce finalement, qu'est-ce qu'il lui reproche? On lui reproche de dénoncer la corruption, de mettre le doigt là où il faut sur le mal. Alors on le casse, on le brise. Et vous voyez, il y a la technique du pouvoir. Il dit, Goulna, sa logique, sa relation avec nous. Il dit, si tu gagnes, dénonce, tu perds, c'est tout. Si tu es tirbah, tu as ça. C'est une logique très claire, c'est pourquoi Ould Abbas, il connaît la leçon, Sellem, il a compris la leçon, les gens qui sont au pouvoir, ou là, qui sont autour du pouvoir, qui font l'enveloppe du pouvoir, et donc ils ont compris la leçon, Chihit, tu gagnes. Si tu t'opposes, si tu veux réfléchir à une Algérie moderne, à une Algérie de développement respectable, alors là, on n'a pas besoin de toi, tu perturbes les intérêts, mais des gens insignifiants sont devenus milliardaires, ils ont beaucoup de drames, ils n'ont aucune notion de citoyenneté ou de... Mais la belge, c'est... Ils jouent avec l'avenir du pays et ils ont déjà mis l'Algérie à genoux, le grand désastre qui se fait en douce.
نعم سي عبد الوهاب، يعني كومون كيلي فوتر ليكتور، يعني على كيفاش راك تشوف انت لاكسونتياسيون هذه دو لا فيولونس كونتر لي بيرسون كي سون كونتر بوتيت لو سانكيام موندا لي جون لي ديفونسور دي دروا د لوم. اون افي لو كا تاع متر علي يحيى عبد النور، بوركوا وعلاش هذا يعني الاسلوب هذا؟ Là, il est fait de pour, il y a deux causes. La première cause, c'est que le système aide ne peut plus justifier sa présence au pouvoir. Il a échoué dans tous les domaines et il sait lui-même qu'il va vers sa catastrophe et la catastrophe de nous tous. Donc il n'a plus d'arguments. Ce n'est pas en nous disant qu'il va construire quelques... et qu'on va lui faire construire quelques logements ou là, une autoroute ou là, ou là une mosquée, ou là que il va justifier sa présence. Donc il n'a aucune justification. La triche, le vol, la corruption a amené le pouvoir vers sa limite. Il ne peut plus tenir yani, légalement ou là logiquement. Elle est d'un côté. De l'autre côté, la cause véritable, c'est que des gens qui sont insignifiants ont constitué des richesses colossales. Où maintenant, ils ne pourront plus jamais céder le pouvoir à Ada, parce que céder le pouvoir, ça veut dire qu'ils vont devenir comme monsieur tout le monde et peut-être les Tchasbo ou les Sijno avec le Hajj. Donc, les deux raisons. Le pouvoir à Ada ne veut pas lâcher le pouvoir et donc il est prêt à tout. Comme il ne peut plus justifier, il a la violence, il a la menace et il l'a mis à exécution à l'acteur. C'est Yahya Abdennour qui a sacrifié sa vie pour la promotion des droits de l'homme, des droits du citoyen algérien, rachouffé comment on le maltraite pour des prunes. Avec Simlou qui a dénoncé les faussaires, les faux révolutionnaires, les faux moujahidines, on lui est tombé dessus. Rachid Mkez qui a, en plus, qui n'a pas volé, apparemment qui a fait sa fortune à l'étranger, et qui dénonce les voleurs, l'Algérie, on est en train de physiquement de le liquider. Et il y a des centaines de citoyens qui m'aident dans les entreprises nationales, la douane, la police, le gouvernement, Chériquez, dans toutes les institutions, il y a des citoyens comme ça, les syndicats, qui sont tous les jours sous la menace et qui payent très très cher, donc qui payent très très cher le fait d'oser dénoncer ou la haja. Donc le système pour tenir, il est capable de tout. Et l'Algérie, elle est dans une situation très très grave avec cette mentalité. Parce que quand quelqu'un, un système qui m'aide, n'arrive plus à justifier sa position, il faut qu'il aide à une transition. C'est utile pour lui et pour tout le pays, et pour tout le monde. Maintenant, ils sont entrés dans un jeu où ils ne pourront plus s'en sortir. C'est Abdel Wahab, est-ce que les... Il y a ceux qui avancent, ils disent que l'enjeu, c'est le cinquième mandat. Est-ce qu'on veut faire passer des messages à travers cette, l'accentuation de la répression qu'on a vue ces derniers temps, surtout du début de l'année 2018? Le vrai message, ce n'est pas vraiment le cinquième mandat, parce que le vrai message qu'ils veulent nous faire passer, ils font ce qu'ils veulent. S'ils veulent Bouteflika pour le cinquième mandat, ils ne veulent pas que quelqu'un les dérange. S'ils veulent demain le changer, on ne doit pas non plus les déranger. Ce n'est pas, ça ne tient pas vraiment Bouteflika. Ce n'est qu'une icône avec laquelle ils sont déjoués. Si demain, ils décident de placer un autre homme, on va l'accepter comme ils ont fait depuis 62. Jiblik Ben Bellah, Jiboumdine de force, Jiboulk Chedli qu'on ne connaît pas, Jiblik Boudiaf, quelqu'un à l'étranger, Jiblik un groupe, Jiblik Bouteflika. Donc ils peuvent changer qui ils veulent. Mais comment, c'est Abdel Wahab, la question, comment expliquer cette baltagia, comment l'expliquer, Walaj? Est-ce qu'il y a des clans, il y a une lutte clanique, est-ce qu'on veut faire passer des messages? Rachid Nkez, on aurait pu l'interpeller autrement, sans faire tout ce cinéma. Oui, en d'autres circonstances, il y a 5-6 ans, s'ils avaient fait la même chose il y a 5-6 ans, on n'aurait pas passé à l'action brutale qui m'a dit. Parce qu'il y a 5 ans, ils avaient encore le contrôle sur les citoyens, les logements, le travail, je ne sais pas quoi, celle qui
qui nous dit qu'il va y avoir de la Californie chez nous, il a rien. Mais maintenant, ils ont les cartes, ils ont brûlé toutes leurs cartes. Donc, il n'y a plus que la violence maintenant. Ils veulent que tout le monde se taise et que la personne qu'ils veulent me présenter, que ce soit Bouteflika ou autre, il ne faut pas les déranger. Ils doivent, la logique, ils font ce qu'ils veulent quand ils le veulent et personne n'a un droit de regard ou n'a les contredire. غاستي قعد معنا سي عبد الوهاب مس حسن حيره شادو على غورك اي غرس خدم كاين القوان ان العنف زمرن الله وظن اذحف سن مس رشيد نكاز بلا لي زيماج كي لا فيديو كاين ولا الله هوليووديان ميكيث بونس كوفريد اي غار اسكو يا دي ميساج ديال لاكتا كينا شكرا دائما لنا لي ميساج ثم زوارة الدينار السينار إماس رشيد نكاز السنة ذاقي عرغور ون دي حسنا الدغال عرغور كان ولي كان فيديو أقيم كيبوين ماس رشيد نكاز ويعني الدغال عرغور واش رشيد السلام عليكم رشيد رشيد الله يرش بالنار هبطه رشيد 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 ثولاد مس حسن حرش كومو اكسبليكي سا اي غير الوغ كو زمر الناس كاع ان كونفوكاسيون اثطفان روحنا الغورس سخا مثلا بوركوا يوتيليزي سي مانيير اون يوتيليز سي ميثود pour intimider, hein, pour dire à tout le monde que personne n'est à l'abri de quoi que ce soit. Hein. C'est un système de barbouzerie. Cela, ils ont utilisé précisément des barbouzes pour faire toute une chorégraphie. Hein. C'est parce que c'est une mise en scène. Une mise en scène pour, évidemment, dire, voilà, on fait ce qu'on veut. Parce que je suis un ardine. Si nous parlons de ce qui est le cas, c'est que nous avons dit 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 نا رشيد نكاز ذا نعماس انت سرثيث يزدع في فرنسا ماشا ذا زيري محسوبة ثا غاس ذا فرنسي ثليظ ورنو قذارة ورنو قذارة محسوبة تصحبي ذر في لك فرنسا نا تصحبي ذر في لك لوروب نار حاجان كوني ذا قيا اكني غي هو ران خدم في سنة ثا انا صار ما كدنيض إلا وكلا كين نويس خمسة يعني كنتيني استواليض باللي وكلا كين نويس خمسة على لو سانكيام موندا سي لونجو دوا كين يقلان خاطر نلحو يعني ذي الوقت يزمى الحال يعني تلقي كان لا سوليسيون يقلان بالك ولاش البلون بي مازال هذا ان دي زونجو سي با لو سول خاطر تمرث الجزائر كل الحاجات شد عرفايض ثم زواروث اسميس الحكم غاس اكيغين مقال جدود يفد يونيس كان يقلا مي غيرسن غيرسن تسميو تشن ذا غانا ما غيرسن ولكن مشى شوي خب شويه ديونا سقسي اسكي اي لوت كلانيك يعني ما تولي لي ميثود هاكي اسك سي دي ميساج كودي بور دوتر كلون بور دوتر سي توجور ملتيبل خاطر تاس هذا اللي يقارن ما سحيرش ذا غنسي الجهه النظام باللي سي با دون لوغ زانتيغي اللي نفع نسن باش دورين يعني لي ميثود هاكي كي سون يوتيليزي الوغ كو زران باللي فون تريز اتونسيون يثمر النظام يتقدر يعني ينزل فهم بمذن بور دوني يعني ان فيزاج باللي لو ريسبي دي دروا دلو ناصر ما كونفيكسيون سي كو دو توت فاسون فيزافي دو لترانجي qu'il viole ou pas les droits de l'homme, c'est vraiment pas leur truc. Ils savent très bien qu'il n'y a aucune réaction. C'est le dernier de leurs soucis. C'est le dernier, totalement. Il n'y a aucune réaction, ni de l'Europe, ni des États-Unis, ni des pays qui comptent. De toute façon, c'est le seul pôle véritablement où
d'où on peut leur dire éventuellement quelque chose. Un signe xmern, un signe chutmoura xmern, c'est un signe hamman ithmourt l'Zaïr. زمر استني لوروب زمر استني امريكا ذا يجي ومك ثمورا نظن الروسنا الشينوا كنخدم ولدنا هناك نخدم ثمورا باراب نخدم تكنين اكثر وما ثنت نهد انت ماضي ثمورا الافريقية ذا عن كيف كيف تسمى تص ثمورا ام ثمورة الجزائر الا ذا انت زمرا قديني ماشي ذا يجي اثنشقان اشو اثنشقان فغان تزكنن باللي زمر ناس الفغض مجال وين داسني هو من مين داسني هو وماذا ناش الميساج الى ملتيبل سانس سا نا جامي ان سانس دونز ان سيستيم كومبلكس دونز ان سيستيم كومبلكس ان ميساج est forcément complexifié, c'est-à-dire il a forcément plusieurs messages. Ça peut être une mise en garde, attention à tous les militants, attention à tous ceux qui s'opposent à un cinquième mandat, à ceux qui s'opposent éventuellement au système, à ceux qui dénoncent, les hommes du pouvoir qui achètent des biens à l'étranger, particulièrement ici en France, mais en Europe aussi, aux États-Unis, au Canada. Donc, c'est Rachid Nkez, il y a un qui est de Mashiag. Rachid Nkez, nous avons dit qu'il mêle Disney Fade, Soldat des Séquestres Foussis, un ouan, et des bonnes sortes de Sithmour, un ouan, il y a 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 un ماشي اثني تساوين ذا نشتاقيه وكنت زمرنا هذا يدينا باللي غاثا نكون لبغض نزمر اس كتشيني غاساقيه ماشي مثل لوروبا هذا كيشبع ربي وزمر راه كيوضو فوسنسن اثا باللي زمر راه كيوضو فوسنسن من ماذا سني هو ما الا تساقين تسارثيث شكيا داغن وبغيرسن ورادي فان ما الا بوتفليقه انا ماشي بوتفليقه اش عرفنا دي حبسين كان ماذا الصحاس ما الا نزمر هذيك ملاكي كي خرصوا ما سكوا سناخسين اثيد سفدن اثيد سفدن خاطر انت ستيما ديس يبغى غادي يمثل الحكم يبغى غادي سن على الغوروس يوك مقارنة دوني تسا ادروحنا يبغى ترانسيمبول ان ولدي ثاير استخدم يعني لي كادر الصوره ينس ذي الحاجه دوكين يغجن ما سحيرش دنيني للجزائر جامي ثبض على الحلايا علاش تيجي قال تماينو تينا قرنس لي زوم دو تياتر لا سيت اون كوريغرافي سو ني بلو دو لا بوليتيك سو ني اون ني بلو دو يعني نولا كرمنا فخامه الرئيس ويعني بلا ما يساد يغاب انت ولكن داوينا كادر افيك سا فوتو الخيال نكون يزيك الخيال خدم انت تبحيرين يتزاو شي وين كنت سنتاريير ذن وكيا خدم انت يثمرثن الجزائر يكنو تسكاير هذه ثمرثنا يكن ذنثني كان طربي سي عبد الوهاب زعتري يعني كومو اكسبليكي اوسي On est arrivé à une situation sans précédent. بزاف اللي يقول لك يعني واش راهو صاري في الاشهر الاخيره حتى في السنوات الاخيره يعني ما عرفش تاريخ الجزائر ما عرفوش. كيس كي لا في كون ايت اريفي ا سيت سيتياسيون دو ديغراداسيون ميم لو ديسكور بوليتيك اون اونتوندو يعني ولد عباس اون سو دي فريمون اسكو c'est yani pourquoi on est arrivé à ce niveau là un parti comme le FLN à sa tête Ould Abbas qui dit des choses des fois yani ما نفهموش علاش وصلنا لهذا le niveau là ça fait partie des limites du système il n'a plus il ne peut plus justifier sa présence il a échoué dans tous les domaines. Il a échoué en politique, nous n'avons plus d'opposition, il a tout démoli. Nous n'avons pas d'économie, il a tout démoli. Nous n'avons pas de société qui est capable de produire des idées, de renouveler les institutions, etc. Donc il a tout démoli. Qu'est-ce qui lui reste? Il lui reste les milliards, donc les millions et les milliards de dollars que le groupe Heda dominant a caché ici et là, où il veut encore garder l'enrichissement grâce à ce pouvoir. Il ne veut plus partager le pouvoir. Le Khalid Naha, ça va lui coûter très très cher. Donc, il ne va pas céder. Ou les figures qui m'a dit, ou Yahya Ndko,
c'est des figurants, c'est des gens qui se moquent de nous parce qu'ils peuvent dire ce qu'ils veulent et personne ne peut les contredire ou les juger. Même le FLN, ben, il est étonnant parce que les citoyens, ou les soi-disant les militants, les faits, ils ne réagissent pas. Donc, qu'est-ce que vous voulez? On a l'impression qu'ils acceptent tout, tout ce que dit, alors que c'est des incohérences inacceptables. Mais Houa, s'il le dit, et il n'a peur de rien, c'est que derrière lui, il y a cette force brutale qui peut casser tout ce qui n'est pas d'accord avec. Donc, Houa, quand il parle avec ça, il se moque de nous, et ils savent que derrière eux, il y a une force sur laquelle ils peuvent compter et qui va les protéger, qui va protéger les, surtout les richesses qui, c'est des villas, des dollars, des milliers de dollars à l'étranger. Ils se moquent de nous, ils n'ont plus à justifier leur présence. هذا هو لا نعم ولكن سي عبد الوهاب يعني هذا هذا الكونستا بزاف اللي هضروا عليه يعني وني طاريفيل وين الناس تقول حتى اللي يتبعوا الشان تاع الجزائر يقول لك بلي وني طاريفيل كلوشارديزاسيون دو لا سوسيتي ولكن من الجهه اخرى بوركوا وني طاريفي à ce stade, est-ce que parce qu'il n'y a pas un contre-pouvoir, il n'y a pas une opposition, il n'y a pas une élite, il n'y a pas un peuple qui l'Algérien n'arrive pas, ne joue pas son rôle yani. Même, il n'arrive pas pour deux raisons. Il n'arrive pas parce que nous faisons partie de sociétés très très arriérées, il faut le reconnaître. Nous faisons partie d'un groupe de sociétés arabo-musulmanes teintées de la mentalité des arabo-musulmans. On était colonisés, on n'a jamais géré un pays, on ne sait pas comment le gérer. Lorsqu'on a eu la liberté, les prédateurs, ils ont tout pris en main et tête baissée, ils vont vers la destruction de leur pays. Il n'y a pas que nous. Tous les pays arabo-musulmans se cassent la gueule parce que c'est la même logique. Je veux que le Kadhafi, je veux que Saddam Hussein, je veux que Hosni Moubarak, est-ce que quelqu'un un jour s'est rendu compte que il exagère, il doit se retirer. Mais qu'est-ce qu'il ne peut plus se retirer? C'est des systèmes autodestructeurs. Ils vont jusqu'à... Ils ne peuvent plus se retirer jusqu'à ce que le pays soit démoli. C'est le premier truc. Il y a un deuxième truc. Dans leur stratégie, les groupes dominants, l'objectif, c'est justement, dès le départ, il faut briser tout ce qui bouge, tout ce qui les contredit. Si nous avons l'exemple aujourd'hui, c'est Yahya Abdennour et l'Akhiri. Mais nous avions des exemples déjà, 62, 63, ils se sont tués rien que pour le pouvoir. Ils étaient soi-disant des amis d'armes de Torah, soi-disant. Mais ben, le Torah, bon, et même pendant Torah, je donne le Badam Slah, parce que chacun, il goûte l'Algérie, ça va être ma propriété, ou l'Archetaï, ou la famille, ou Sahabi, ou Hadi 2. Troisièmement, la société algérienne n'est pas encore apte à prendre la relève ou à trouver des voies pour contrecarrer un système aussi totalitaire et aussi violent. Mais si vous permettez, il y a deux voies. Quelle est une voie? C'est le mécontentement, donc c'est les frustrations. Les citoyens sont désarticulés, mais quand ils sont frustrés, ils peuvent entrer dans le jeu de la violence où le système ne cherche que ça. Ou il y a une autre voie, nous n'y sommes pas, c'est la voie des citoyens conscients qui ont une vision d'avenir, qui ont tenu des meneurs, des leaders à la hauteur des tâches. Mais Chikima, Khalid M. Saoudi, Amara ou Abou Jarrah Sultani, qui du jour au lendemain, on leur donne un casse-croûte, ils changent de veste. La voie, c'est la voie du succès, c'est l'évolution sociale qui m'a donné les Français, l'histoire, ils se soulèvent. Pas seulement pour le gagne-pain, mais pour la liberté, pour revendiquer la liberté, l'égalité et la fraternité. Le niveau des révolutions au sens culturel, les mouvements que nous avons, malheureusement, sont gérés surtout par les frustrations, le besoin ou l'akhiri. طريب يعني أنا مس حسن حيرة شدوا غالة غرغوره يعني سلطة شو دينا مس عبد الوهاب زعتري هذا رد في السيستم جي أوتو ديستريكتور اختيني أم خير سوالي ضي غر نبضها الحالة يا جرد نهضر التصيد دي هضرن في اللز مم دي ثقيرة يا جي بلك مم اختيني دي ثيد ولين نظام فهضر يعني أفلاك كلوشر ديزاسيون دو لا سوسيتي الجيريان الديسكور بوليتيكي طريبا
ولا لي فيولونس كي سون تيكزيرسي لي فيغريغي قال لي ميدسان ريزيدون قال لي ليت قال لي زوبوزون لي ديفونسور دي دروا دو لوم اي غار نبض الحلايا يعني اسكو le fait que le système guin ou tsajara amkhira diqar masab lhom zaatri يعني les mouvements ou la chouna izmer nadi khdem el haja na oulad nkouni la société civile l'élite l'opposition elle aussi sa part de responsabilité on n'a pas créé le contre-pouvoir tam ziwarous aqli dir tsmogli guin mas abd el wahab zaatri fayna kayko idis fem ghaf عف سرتيت نتمرت للجزائر باش كنا دو غالا تسقسيني كيف غاد سمحتي كان ف علي حيا عبد النور متر علي حيا عبد النور سي ان بو روبير بادانتير من فرنسا روبير بادانتير من فرنسا علي حيا عبد النور نتمرت للجزائر ايماجينون ان سول انستون كون فاس ان فرانس ا روبير بادانتير سكو ني ان تران دو فير عبد النور علي حيا سي ان سكوندال مونديال ان سكوندال انكاليفيابل اوكي باش كنا ندو على ثيوري سستقريني تمورت الجزائر تسمى فبويد افري ذاكيون الفغوض افري ذاكيون الباطل افري ذاكيون تسمى يولاش ثكثوث سي 62 خاطر الحكم من تمورث الجزائر اتسطس الحكم العسكر تسمى السلحين ثامور ثم كنا نسلحون الكازيرنا تسمى وقد كان يلان ويثران دي ثايت كان اري حكمان اري دينين اري يسلحون الحوايج ما الا كنا ونزميرارا دونك اون ايت اريفي ا سو ستاد لا pour le redire en français, parce que tout simplement le système algérien a été faussé depuis l'assassinat d'Aban al-Mdan, en passant par le coup d'État de 1962 contre le GPA par Boumediene et le tandem Boumediene-Bembella. Ensuite, le coup d'État de Boumediene avec Kimmel-Teswath. Ça a toujours été un système de barbouze, c'est-à-dire l'utilisation de la force. Mais, سلفاتل سميس راحكمن راك كسرنا راك يدرن تو سا اني سي با ان سيستيم ديموكراتيك سي كوم اللي ديزي عبد الوهاب زعتري سي ان سيستيم ديسبوتيك على اورينتال En fait, nous avons la bureaucratie soviétique, nous avons le despotisme oriental et nous avons un système effectivement arabo-islamique dans ce qu'il y a de pire comme système politique, hein, évidemment, je parle de ça. Donc l'Algérie est coincée dans ce truc-là, il est extrêmement difficile. Et comment dès lors, on fait mais la société, et je continue par rapport à ta question. Comment ça fait qu'on est dans des événements qui ont fait beaucoup de mal à l'Algérie? On a la décennie noire, quand on voit la géopolitique, on voit le printemps arabe, c'est un élève ou un يعني امك كتشيني بوكو انا با بري لي لوسون يعني بالك الا استخدم كيرا الدينين اون ايتوليزي لارجون بور اشتي لا بي سوسيال لي فيغريغي ولكن لو روتور على فيولونس اغي كي في بير لو روتور على ريبريسيون لو روتور اون نون دروا سي با ان روتور سي اون كونتينياسيون مي هاد دو على تفسوس دي روميني سي قال تفسوس بارافنا اما تفسوس نتوغدوت مشان لنت مورا إذ أرث جحارة لنت ثلاث ثونس يزمر الحالي لطمع أمار تكمل أرز ذكيجي أمار تفسوث نسن نتوكذوث أمار تجوجي ماش ما دوالا قبل ساستقسي نحمد النظم محسوف ثيمتين ثمتين تمرت من الجزائر شغل نغ لوبوزيسيون شغل يعني وديكرنا رانا وليش وديكرنا باش تمرت من الجزائر 163
حسين أي تحمد أكو ذيم دوكاليس مدكرن مقال بمدينة بنبلا 1980 مدكرن دي ثمورة القبائل فكرد أكثر بوين ندكر دي لابولوني دي جيون الوقت دي لابولوني سمدكرن دي قدانسك تبدل نعم مسحير سمحي دي نعم يك هيد قرنة ثن رشيد نكازي كي دنا أدو غال غاق دفكاها ولا مولا شغلي سمحي دي نعم بس كلا لا كومينيكاسيون إني با إكسترا يد قرنة مثلنا دي دي لا ريجي الى كي نار دونك رشيد نكاز اللي مدبر نو كاف ال ام جي سي الموفمون بو لا جونيس اي لو شونجمون سي رشيد نكاز السلام عليكم ازول فلاح عليكم السلام ازول فلاح والحمد لله راكم بخير وشكرا على الدعوه سي بارك الله فيك سي رشيد بارك الله فيك اون فو با ترو فو فاتيغي اون سي كو زيت يعني مالاد بارابور سكي سي باسي سي رشيد حبينا برك تقولنا يعني بعجاله كيسكي سي باسي اكزاكتومون اكوتي واجي كنت عندي واحد كونفوكاسيون في المحكمه رشيد رشيد نكاز يغزم بار موي تقني مثلا لا كومونيكاسيون اللي طري ديفيسيل ان شاء الله هادي يغال ارغولنا باش غادي يفك يعني رشيد ثاني كيدنا سي رشيد وي غادي عندنا دونك قلت لك نعم دونك vous avez reçu une convocation c'est ça voilà le 5 باهي على 10 كنت لفاك باهي 17 جاني تيليغراف الدوار باهي تقول في العاصمة محكمة السيد متحمد لو 6 ماي على الساعة 10 تاع الصباح يعني بسبب رئيس يعني بوتفليقة شكابية باللي يعني انا قمت بودي فورماسيون بروفونس وتحب مؤسسة دولية معليش رحنا مع ليسكورت حتى سيدي المحكمة تاع سيدي محمد وتلاقينا مع قاضي التحقيق وجيج دار الكونسيون وهضرنا الأربعة أنا قلت لهم شوفوا اش مرخصكم راضي هلا وانتو تدخلوا دي الحبس راضي هلا وانتو تقتلوا لي راضي هلا أنا ما نهربش من بلادي بلاد العربي من بلادي وحاسبات بالي ومن هذاك النهار في هذاك النهار في العشيه 19 بوليسيه من ولايه بليده ضربوني غبوني بعد ما يكونش عندي النفس خطفوا لي 5000 اورو بالجيب دو كارت بانكير لا كارت دو ريزيدونس رجعوا لي لي دو كارت بانكير ولا كارت دو ريزيدونس و 5000 اورو خلوها في جيبهم من بعد الحمد لله المفتش اللي جي هاوي تاع بليده تعصل بينا تلاقاو بيه غدوا بزاف هضرنا ربع سوايع وقال لي سي رشيد ابارتيغ دو ماتا حتى واحد ما يهضر معاك حتى واحد ما يبس ويقلبك قلت له بارك الله فيك قال لي دوك ديروا لونكيت ادميستراتيف قال لي كاع ما تعطيش راسك قلت له صحة يعطيك الصحة درت اللايف قدام المكتب تاعو في بليده لحقت رجعنا للدار بعد 11 الحمد لله البارح رحنا للجزائر بابا داك بالطياره بعد مانيفيستاسيون في باريس شركه فيسبوك اللي راهي تبدا ديرها 19 انا بابا كان عندنا رونديفو افيك ريسبونساب سيكيوريتي تاع ام جي تري بيان دونك ايار سيتي بريفو يعني نعاود رونديفو تري بيان ايار دونك سيتي بريفو سيتي بريفو باش يعني بور فو ديبلاسي لايروبور دالجي. دالجي. نعم. نورمالمون جافي رونديفو مع مسؤول امني في كلير عاصمه ومن بعد نروح بالطياره نروح لفرنسا ندير مانيفيستاسيون كونتر فيسبوك. تري بيان. من بعد لو ريسبونساب سيكيوريتير يسي اكسكيوزي قال لا سمحوا لنا نعاودوا الرونديفو لافوا بروشين. انا قلت له عندي الوقت جادول بو فواياج بوغ باغي لو في البلاد
قلت لهم يا اخي واش كو سي بوسيبل نروحوا نشربوا قهوه او في لا غروند بوست في الجي او في بوبرتاس ولا تيجي وزو. يعني الناس تلداو الساعه سقسوا لي زوتوريتي. قلت لهم صح ما كاش مشكل كنا في المطار. من بعد جا القرار قال لا يا با بروبليم يروح بوبرتاس يشرب قهوه ولا تيجي وزو يا اوكي بروبليم. ونا بخي لا غوت قدر لا طريق وصلنا لبوجوارو واحد البراش بتاع العسكر يا يعني. وبعد تعليمات جاو جدد قالوا لا سمحوا لنا يا شونجمون دو بروغرام ونا ريشو لي زوتوريتي دو مينيستير دو لانتيريور اي دو بروفي ميليس باللي يفو كو اكسبلسي رشيد بيكا حتى لدارو في شلف. ودي قلت لهم خافوا الله خافوا الله يا خوتي عندنا دستور عندنا المادة 55 تاع الدستور تساعد أي مواطن جزائري يمشي يدور في 48 ولاية. خلوني يا خوا ما كتبتهاش في الفيسبوك خلوني نمشي في بلادي يحترموني. يا هذا لا غلط اوني اوبليجي دو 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 اكسبلسي فيغ جي دي سي اور دو كيستيون جي بخي ما بيتي باسكو دوبوي الضربة تاع 19 شهور تاع ظهري راه عندي لي دولاغ وديت نمشي في لوطوغوط نطلعي. ومن بعد 15 دقائق مصطفى امين مكلف في اعلام تاع الام جي سي قال لي شوف سي بون هضرت معاهم جاو تعليمات جدد نخلوك نخلوك تفطر ولا تعشى سي بون مثلا. قلت لهم سي بون نعطيكم الصحة. قالوا لي اكونديسيون بشروط لازم تطلع في الطوبادات على بوليس معانا. قلت لهم معليش نجي معاكم. واش داروا من بعد؟ تبتيع طوبوتي قبضوا طريق ديريكت الجي بهي وما كيدنابيش جوسكا شلف. قلت لهم سي با بوسيبل. علاكم ديروا كيما حاج؟ دارنا تعليمات راكم يا رشيد لا تدرنا في المشاكل اكون دو توا فافا دي بروبليم. قلت لهم خافوا الله اخطونا بالتعليمات رانا بلاد القانون الا بلا القانون ماشي الا بلا التعليمات. انا جي قلت لهم خدمتي من الطوموبيل جيت لقطوا ما بين اخويا ايزو غوفوزي داروا لا فابوتيغ سونتراليزي قلت نخرج كذا هي بزاف تاع الباب بلعوا لا فنيتر الانتاج وخليت العيال برا يبون فيولونتي لو دو في الظهري زادوا لي يبون دوني ان كو واحد اللون برك الا دوني ان كو دو Après, ma tête, elle a touché, avec mon cou, elle a touché la boîte à vitesse. On me bat, j'ai commencé à crier de douleur. Il y avait un barrage de gendarmerie. Et allez, ça ralentit le trafic. Allez, pour moi, je vais me quand il y a l'autre fille dans la vie, quand on roule, on va tomber dans le film, il y a des bains pour nos chevaux, nos volets. راهو باللي الشعب الجزائري كنت شاهد اللي خطفوني بالعنف ويعني إذا كان بروبلي عمالي ميركي ومن بعد إذا أكسيليغي 140 150 على كيلومتر على حتى الحدود بين ألجي وبلدا. ومن بعد جيتي أتونسيون جيتي أتونسيون. ومن بعد فخير قال لهم خويا بدر قال لهم عيطوا له قال لهم راه تحت المسؤوليه تاعكم فودرا شمي لي كونسيكونس دو فوز اكت. راه عيطوا تاكسي وصلوا لي حتى المستشفى تاع شلف. فوتوا عليا داروا لي راديو داروا لي السيرام ومن بعد وصلوا لي للدار وبعد الان سي رشيد راك نعم برش يعني المشاهد راك في البيت الان سي رشيد وي راني في البيت تاعي تاع والديا في الدوار القاغزه في بلادية عكبران شي بعيد على مدينة بازولة ولاد خليزة. اون الجيري. اسكو يعني لا بوليس راهي قدام الدار يعني تعس عليك. اسكو على بالكم عندنا 19 شهر عندي 15 شرطة 24 ساعة على 24 ساعة وما راكم قدام الدار. يعني ما تحركش متر بلا لا بوليس يعني لا بوليس فما شهود على واش كاين وواش صرا يعني مانيش نتغير. نعم سي رشيد يعني نتركو في السيناريو يعني اسكو فو اي فوزون دوني اون اكسبليكاسيون
وعلاش استعملوا العنف كونتر فو؟ يعني بوكو ايزون يوتيليزي هذا العنف؟ باسكو جاو التعليمات من الوزاره الداخليه وبين المكتب تاع الوزير الاول باللي ما تخلوش الكاظم رشيد يتحرك. اي باب بالعنف ما تخلوش. هذو هما التعليمات. قال له باب لو كان تستعملوا العنف استعملوا العنف ما تخلوش يتحرك. سي رشيد الوزاره الداخليه وبالمكتب تاع الوزير الاول. نعم. Est-ce que vous allez porter plainte par rapport à ce qui s'est passé, yani cette violence contre votre personne? Oui, je suis dans le gouvernement اللي ما يحترمش الحقوق تاعي والبدا 55 اللي تساعدني به الدور حر في 48 ولايه هو شكا بيا قضيه قتل هذا نشكي به قضيه عنف وغير وبطريقه غير قانونيه اللي تعليمات الشرطه الجزائريه. بارك الله فيك سي رشيد، جو ميرسي بوكو، بارك الله فيك يعطيك الصحة واسمح لنا على بالنا يعني بلي وشكر الجماعة المغربية ونقطة برك نقطة برك نعم نقطة برك تفضل تفضل سي رشيد تفضل. قضية التحقيق تاع محكمة سيدي محمد في الدير العاصمة يعني قال لي باللي هذه الشكوى تاع الرئيس سبب واش قلت انايا في قناه مغاربيه كما سمعتكم يعني راكم تشوفوا باللي قناه مغاربيه قناه جزائريه وكاع مسؤولين سياد جزائريين استعرفوا بها وعلى جال استعرفوا بها قدموا الشكوى ضدي وبارك الله فيكم ويعطيكم الصحه. يعطيك الصحة سي رشيد، احنا اللي نشكروك ونتمناو لك ان شاء الله يعني ترجع للصحة تاعك. جو غوميرسي بوكو بور فوتخ طون. رشيد نكاز اون اكسكلوزيفيتي يعني بارابور سكي سي باسي ايار سون انليفمون لا فيولونس كي ايتي يعني ا لونكونتر دو سا بيرسون. يعطيك الصحة سي رشيد ونتمناو لك الخير ان شاء الله. أدو غانا غارولك مس حسن حيراش سمحيني زماك ولي يعني ذا شو سعد الدين هذا فولي دينا مس رشيد نكاز وكمل ثم غلي هيني يعني أي دينا كنت تسارى أنا صار ولش أمثيثت وفهم رشيد دينا ماشا ماشا زرع باللي يتواظلم زرع باللي يضرى في الناس البطل انت يعني يهضروا الدا في لي ديتاي كي بارابور سيدي انت قيض اللي ميخي ثبوين اي غاري ثبوين يهضروا الدا يعني كل الخناس لان ساكن صوضه روم كان كي ونقلت الجنازه يروح الجزائر ثمان الجي ولكن كل الخناس اللي سيتي كومونتي يلون يعني انتربولي دون فاسون دراماتيك ولا سميت سني لا فيديو ني ومن بعد بوينت الجهه البليده اي تو سا مالوروزمون يعني نوالا ردي قاري لاكوز انت كيلكو بيرسون لاكوز ويحيى لاكوز المينيستر دو لانتيريور اي ند فاغن باللي سبه ثم قرا ثم يدي هضر كرب اول ذي تزرار المغاربي تسمى اين ظراني يذس يظهر يذس خاطر السيستيم اكيون دو بوتفليقه دوبوي 20 ans maintenant qu'on le veuille ou non la question qu'il faut vraiment se poser de mon point de vue est-ce que Abdelaziz Bouteflika est acteur ou est-ce que Abdelaziz Bouteflika est victime ça c'est la question qu'on ignore encore véritablement est-ce qu'il tient يشغل انت اذا مدبر انت قارن الى استرم الصريما يوجدود اما ذوين يتوسن ذوين نتوسن اما ذوين يخدم انت سارتي ذوين نخدم اما ذوين يسحبي فير في زرفان ذوين نسحبي فير وين دنتقن مقال الحكومه كينو الى سفرم ارغورس
أذبوز إلا قد تستخدمهم لفغض ألوغ ما إلا ننسى إكسوضنا لشوالاكي نغ استخدم عبد العزيز بوتفليقة يكن وقا ذي قلان ذي فيرس ذي الحكم انتيرت أما ذا عسكرين أما ذا مسلتو لا بوليس أما لا جندارمري أما ذا البروكيور هنا وقا ذي يوكو قلان كاكيان دوار ناس تني هني يستخدم عبد العزيز بوتفليقه ويستخدم وايض تصي قلت الشكل بالناس قارن دبلك وقال قال انت فيريس على حسب يعني ثاز مرث مس عبد العزيز بوتفليقه وزري ذامك خاطر يعني ماذا مقلض مشي تنسوالينا كي كينا ما في تسكنن نتسوالي باللي يخص ذي الجهه اللي يخصنا ماشي غاس وزمر الدهضر كي وكذو انس 5 سنين ياكي انسى اسكو ازمر هذا سن مسلاين كنك خاصة كي سلاق الكان وكان اسكو ازمر انسان اري فكن الراي وقالت في قرب انا سيماس وثمثنيس سوق هذا سي دوران العسكري لا يدان يدس اين كي يضران رشيد نكاز ذين يقدرون في تمورث الجزائر مره أدينا سيني وزير ما مدي سلا رشيد نكاز شو كومبليتمون سوليدار دو رشيد نكاز باسكو سيت ان ميليتون بوليتيك إلا لو دوا ديكسبريمي سي زيدي طربي كوم إل فو ميم سي اون ني با داكور افيك سي زيدي مي سيت ان الجيريان سي سون دوا يعطيك الصحة مس حسن حرش نبوض ارتيكي راه ثاد ولد بوسكي يعطيك الصحة مثل ذاك كيدنا مس حسن حرش مسناودي ثاد مسار دكتور اون سيونس ايكونوميك قداش دي سيرثيث تشكر غطس مس رشيد نكازي قال لنا كيدنا غادي مدبر نوكافر الام جي سي موفمون بور لا جونيس اي لو شونجمون تشكر مس عبد الوهاب زعتري مس لاذي سداويث بروفيسور يونيفرسيتي دو كونستانتين يعطيكم الصحة تراجعوا غاسي ونون في اول نتللي غادي نسلى راي نون او ندينيغ اراولت للي ان شاء الله في ثدويل تنون قيمة ذي لهنا ربي السلام عليكم ورحمه الله ثاني مرتين